دروت ءُ درہبات ءُ سلامتی ءِ نیکیں واہگ پہ رژن ءِ سرچمگ ءِ سرجمیں واجہ ءُ دوستاں، بیل ءُ باسکاں، واجہیں برات ءُ بانکیں گوہاراں، وش ءُ وشدل ءُ وژنود بات ئے۔ اللہ شمارا سلامت بکاں۔ واجہ عبدالغفور ءَ چہ باہکلات ءَ جستے کتگ ات ءُ واجہ قادر بخش بیدادی ءَ ہم جستے ایر کتگ ات۔ ما وتی بسات ہرچ کہ منی زانت ایں، ما آیانی پسو دئیگ ءِ جہد ءَ کناں۔ واجہ عبدالغفور ءَ گوشت کہ روچ فارسی ءَ ءُ اردو ءَ ءُ دگہ زباناں دن گوشنت ءُ سورج گوشنت، بلے یا فارسی درور دا، بلے بلوچی تہا دوئیں جاہاں بزاں روچ ءِ جندا ہم گوشاں روچ ءُ روچ ءَ ہم گوشاں روچ، اے دوئیں یکے۔ ہرچ زبان ءَ وتی یک تبے ہا، منی واجہ، منی ہیال ءَ ہر زبان ءَ یک تبے ہا نا۔ نی مئے زبان ءَ ما گوشیں روچ درتکا، بزاں ہما خورشید درتکا۔ پدا اشتہ روچ رحمان ءَ اے کار بیت نا۔ بزاں مرچیگیں دن ءَ اردو ءِ حساب ءَ یا کہ روز ءِ حساب ءَ ما آئی ءَ ہوں ہمے داب ءَ کارمرز کنیں۔ او روتاب ءَ نوا ننداں، بزاں زمستان ءِ سارتیں ءُ روتاب کنت ءُ رو نندی۔ او ہمے یکیں روچ ءَ گوشیں۔ مرچی روچ درتکا، مرچی بیا۔ ما دو، اے دو بیتا نا۔ بزاں روچ درتکا، روچ ءِ ایر روگا پیسر مرچیگیں روچا تو بیا۔ مرچی یا مروچی ہم بلوچی ءَ اے دابا ہم گوشنت۔ او بلے ما روچ گوشیں، دوئیں جاگہاں ہم روچ ہم کارمرز کنیں۔ اے ہبر راستے۔ او مئے بلوچی ءِ تب ہمے دابیں۔ او دگہ بازیں لبز ءُ گالے مئے بلوچی زبان ءَ ہا کہ آ دگہ جاگہ پدا دست نہ کپاں، فارسی ءُ اردو ءِ تہا نیست، گندگ نہ باں، انت تب دگرے۔ مئے گورا بلے ہست۔ ہمے دابا واجہ قادر بخش بیدادی بلوچ ءَ ہم یک گپے کتگ کہ جگر ءَ مرچاں کارمرز کناں بلوچ باز۔ جگر لبز و بلوچی کہ جگران جندا گوشاں، دل و جگر، پپ، ہاں؟ نی اے مرچی پہ لہتے دوستی ءِ بزانت ءَ پہ کارمرز کن، بزاں جی و جان ءِ جاگہ ءَ، جی ہو جگر، بیا جگر، بزاں منی جگرانی دابا کہ منا دوست ءَ، انچو تو منا دوست ئے۔ او بیت کن لہتے مردمی مول و مراد دگہ دابے بہ بی، بلے من ہم انچو سرپد باں کہ جگر بزاں دوستی ءَ چہ، مہر ءَ چہ، گوشاں کہ انچو جگر گران بہا انت و ارزشت دار انت و منا سک دوست انت، ہمے دابا تو دوست ئے، من جگرانی مٹ ئے، بزاں جگر، جی و جان و جگر۔ او دگہ یک لبزے ہم مرچاں ہا پل، جی پل، ہو پل، بیا پل۔ پل ہم بلوچی ہمے گل ایں، ما پل گوشیں چہ دوستی ءَ بلوچی گالے۔ او پل گوشگ بی بیگ ایں انی۔ او زمانگ کہ انچو دیمروی کنان ایں، دیم ءَ گام جنان ایں، بلوچی ءِ وتی لبز و گال ہوں وتی بندری ہما بزانت ءَ چہ دگہ بزانتی ءَ زیرگ و کارمرز کنگ بیگ ءَ آں۔ انچو جگر جاگہ ءَ دوست ءَ گوش جگر، انچو دوست ءِ جاگہ پل ہوں گوشگ بیگ ایں۔ اے بلوچی گال انت و پدا دگہ بزانتاں گوں دگہ جاگہاں پدا کارمرز بیان انت و جوانیں رنگی آینت۔ منی ہیالا اے شریں جوانیں چیزے۔ وش و وشدل و وژنام باتے واجہ۔ بیت کن دگہ یک واجہے جوانتریں سرپدی آئی کرا است و آ پسوے دات بکن۔ شمئے کستر برجان بلوچ چہ پیشنا۔